کیا حال وزیر اعظم صاحب؟ جی، ٹھیک ہے، سیٹ ہے؟ تساں حال سݨاؤ۔ طبیعت صحت کیویں ہے تیری؟ بالکل ٹھیک ہے سر۔ ملک دے کیویں حالات ہن؟ پاݨی شاݨی جو ہے کوئی؟ سیلاب وغیرہ تاں ٻہوں آ ڳئے، ملک دے نقصان ٻہوں تھئن۔ جی ہاں سائیں۔ ہک ݙو ملک چ امداد گھن آئے تساں غریب عوام واسطے۔ تے اے ساݙا سامݨے جہاز ہݨ آ لتھے، اساں بالکل ہݨ پہنچدے پئے ہیں تہاݙے کنے۔ صحیح ہے۔ تے انشاءاللہ۔ جی ہاں۔ سامان شامان۔ جی ہاں سائیں، بالکل بہت میں مخلوق دی امداد کریساں۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ جی ہاں۔ ٻیا کوئی تعاون شاون کوئی کیتی پئے کہ بس ایہو حالات؟ کیمپ وغیرہ ݙتے سے۔ اچھا۔ تے اتوں چھیٹاں میٹاں ݙتے سے، بارشاں دعا سوا ٻہوں ہن پئے۔ تے بارشاں وغیرہ سارا سسٹم ہے پیا۔ اچھا، اچھا۔ انشاءاللہ اللہ بارشاں کوں ٹال ݙیسی تے عوام خوش تھی ویسی انشاءاللہ۔ کوئی خیر ہے تساں ہی کرو، میں کراں۔ اچھا۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ اے بارش ہے ٻہوں پریشان، سیلاب جو اتنی آ ڳئے، تساں کوئی انہاں نال سائیڈ اپ ݙیو۔ تساں جو کولوں تاں اڄ کے چوائی کھڑے ہیں۔ اچھا۔ انشاءاللہ او جیڑھا نا 5 لکھ تے 90 ہزار کیوسک گزردا پئے۔ اچھا۔ ٻیا 8 لکھ پچھوں ݙتی ٻیٹھے ہیں تہاکوں۔ اچھا، اتنی؟ جی ہاں سر۔ تساں پچھے ٻہوں نہیں کرے پیسے۔ اے اڄݨ پاݨی اوویں کھڑے۔ انشاءاللہ تہاݙی کریسوں ہݨ فل۔ اے سارے کولوں تاں اوویں اڳے سیلاب کھڑے تھیا سائیں۔ سر انشاءاللہ جیویں اساں پیندے ودے تساں ایویں پیندے۔ اچھا، تساں سائیں کتھاں ڳئے وے، دورہ کیتے وے سائیں، جہاز تے ودے وے؟ اے سر فلسطین ڳئے ہاسے سر۔ اچھا۔ جی جہاز ݙیکھو چا سارا، سارا پچھوں سامان نال بھریا ودے۔ اچھا۔ صحیح ہے، صحیح ہے۔ ایݙے یار ٻہوں ظلم تھئے، ایݙے ٹھٹھے لغاری دو تے ناڑی دو تے سوکڑ دو تے ایݙے کوئی سیٹ اپ شیٹ اپ۔ بہت، بہت بڑے نقصان ہوئے پئن۔ انشاءاللہ تعالیٰ اے میں بہت بھرپور کوشش دے نال عوام دی ٻہوں امداد کریندا پیاں۔ صحیح۔ بہت بڑے فنڈ پہنچیندا پیاں۔ اچھا۔ دالوں، اٹے، چاول وی تازے پکوا کے کھانے پہنچویندا پیاں۔ ہاں۔ انشاءاللہ میں عوام دے نال ہاں۔ جی، صحیح جی۔ ہے، عوام اڳے شودی بے ہوش ہے، ولا جیڑھی اتنی مہنگائی کیتی پئے وے، تساں اے تاں سوچو، اساں تاں عمران مہنگائی تاں اساں ٻہوں ساری ڈاؤن کیتی ہے، سارے دکانے والے جو دیکھیاں کریندے کھڑن، انشاءاللہ انہیں کوں میں وارے وارے تے ڈھکیساں تے ست ست لتر لیساں۔ ہاں، ہاں، ٻہوں مہنگائی کریندے پن، ٻہوں۔ ٻہوں ہے تاں۔ اساں 242 تے ڈالر کیتا ہئی تے انہیں 290 تے ڈالر کر چھوڑے۔ صحیح۔ ہاں، انہیں لتر لڳے۔ اساں کجھ مہنگائی کیتی، انہیں کجھ کیتی ہے۔ بہرحال اساں ہݨ مہنگائی ڈاؤن کریندے پئے انشاءاللہ تعالیٰ۔ صحیح۔ ساری عوام کوں بہت بڑے اساں ترس کریندے پئے، عوام دے نقصان بہت تھئے۔ ٻہوں نقصان تھئے پن، ٻہوں نقصان تھئے پن۔ ٹھیک ہے سائیں، مہربانی سائیں۔ مہربانی۔